حتى تسكنه أرضا طوعا وتمتعه فيها طويلا. یا ربا محمد وآل محمد، رب صل على محمد وآل محمد، وعجل فرج قائم آل محمد۔ اکھاں بند، صلوات بلند۔ اپݨے اپݨے رزق اور بانیان دے رزق دی برکت واسطے بلند صلوات تلاوت فرمائے۔ چھیواں امام بادشاہ فرمیندن، جیڑھا بندہ ساݙی ذات تے خوش ہو کے درود بھیجے، پھر اوندے رزق اچ کݙاں کمی نہیں آندی۔ اول توں آخر باجماعت صلوات پڑھو۔ مالک اللہ، تساں عزاداراں دا اس مقدس مقام تے آیا قبول فرماوے۔ مالک، تساں عزاداراں دے نیک حاجات قبول فرماوے۔ مالک، بانیان مجلس دی عزت، مال، جان، رزق، اولاد دی حفاظت فرماوے۔ خدا، انہاں دا فرش عزا وچھایا، لنگر، نیاز، محنت، کوشش، کاوش، خرچ اخراجات، عقیدہ اور نیت اپݨی پاک بارگاہ وچ قبول فرماوے۔ اجازت ہے سائیں، نوکری دا آغاز کریے۔ میرے بعد مولا دے بہترین مداح خوان منبر پاک تے موجود ہن۔ ذاکر دی مجلس ہے تے ہر ذاکر بانی دی حیثیت تے حاضر ہے۔ تے کوئی لمبی مجلس نہیں پڑھنی، بس زیادہ توں زیادہ 7 یا 8 منٹاں دی حاضری ہے۔ ہک بندہ چھیویں امام دے کول آیا، صلی اللہ، امام دے کول آ کے خدا دے سلام کوں سلام کیتا۔ آہدے، مولا، میں جیڑھی جا تے رہنا، اتھاں تہاݙے منݨ والا ٻیا کوئی نہیں، فقط میں ہکو ہاں۔ مولا، جتھاں رہنا، اتھاں سارے امیر ہن، صرف میں غریب ہاں۔ مولا، تہاکوں منیندے ہی نہیں، امیر وی ہن۔ مولا، تہاکوں منیندا ہی میں ہاں، غریب ہی میں ہاں۔ مولا، قسمت، نصیب، مقدر میݙا، او جیڑھے امیر لوگ ہن، میں انہاں دے کول نوکر ہاں۔ مولا، او لوگ آہدن، ساݙے تے اللہ دا فضل ہے۔ مولا، وݙے گھر ہنے، چنڳیاں سواریاں ہنے، ڈھیر جاگیراں ہنے۔ مولا، جݙاں شام ہوندی ہے، میکوں میݙی ݙیہاڑی مزدوری ݙیندن تے ہک ڳالھ کریندن۔ امام فرمایا، کیا آہدن؟ آہدے، مولا، ݙیہاڑی ݙیوݨ دے بعد آہدن، توں وی ساݙے آلے پیراں کوں منے ہا۔ جیویں ساݙا وݙا گھر ہے، تیݙا ہی وݙا گھر ہووے ہا، چنڳی سواری ہووے ہا، مال دولت ہووے ہا۔ مولا، اے ڳالھ سݨݨ دے بعد ٻہوں رنج ہووے نا، اور اڄ رنج ہو کے تہاݙے کول آیاں۔ تے مولا، پچھݨ آیاں، جیندا گھر وݙا ہووے، دولت زیادہ ہووے، سواری چنڳی ہووے، کیا اللہ دا فضل ہوں بندے تے ہوندے؟ مسکرا کے امام فرمایا، نہیں، سݨ، خدا جیڑھے بندے تے اپݨے فضل دا ارادہ کرے، اوں بندے دے دل وچ میݙے ݙاݙے حسین دی محبت چا رکھیندا۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ توجہ ہو ڳئی، توجہ ہو ڳئی۔ بسم اللہ۔ لازمی نہیں جیندا گھر وݙا ہووے، اللہ دا فضل اوں بندے تے۔ چلو، میں اپݨے حصے دی مجلس مکائی کھڑاں۔ ہک جملہ مصائب دا، مگر میں ہک دعا منگداں۔ سید وی ہاں، مولا دا ذاکر وی ہاں، زوار وی ہاں، تہاݙا مہمان وی ہاں، دور دا سفر کر کے آیاں۔ اے جھولی چا کے مولا دے ذاکرین توں گھن کے او آخری عزادار تک سب واسطے دعا گو ہاں۔ میں سمیت، میݙا اللہ، ساکوں او تک موت نہ ݙیویں جب تک 14 دے زوار نہ ہووں۔ اٹھواں امام آہدے، توں جتنا غریب ہیویں، ادھار چاوݨا پووی کربلا ونڄ۔ تہاݙی توجہ واسطے جملہ شروع کیتم تے ہݨ مکا کھڑاں، اتھوں مصائب پڑھداں۔ ہک بندہ بھری محفل اچ کھڑا ہو ڳیا۔ آہدے، مولا، اتنا غریب ہاں، ہک ٹائم دی ہے، ݙوجھے ٹائم دی کوئی نہیں۔ مولا، ݙوجھے ٹائم دی ہے تے رات دی کوئی نہیں، رات دی ہے تے اڳلے ݙینہہ دی کوئی نہیں۔ تساں آکھے ادھار چاؤ، کربلا ونڄو۔ مولا، ادھار ہی مل ویسی، زواری وی ہو ویسی۔ مولا، مگر واپس آ کے ادھار ݙیوݨا وی تاں ہے۔ کیڑھا بندہ ہے جیڑھا آہدے ذکر اچ آواں ٻہواں تے ٻولݨ دا دل نہیں آہدا؟ امام فرمایا، توں شک نہ کر۔ توں میݙی من ادھار چا کربلا ونڄ، میݙے ݙاݙے حسین دی ضریح چم، ضریح چمݨ دے بعد دعا دے ہتھ چا آکھ، مولا اتنا غریب ہاں، ہک ٹائم دی ہے، ݙوجھے ٹائم دی کوئی نہیں۔ مولا ݙوجھے ٹائم دی ہے تے رات دی کوئی نہیں، رات دی ہے تے اڳلے ݙینہہ دی کوئی نہیں۔ اٹھواں امام آہدے، میں رضا تیݙے نال وعدہ کرینداں، جئیں نانے دا نہیں رکھیا، تیݙا وی نہ رکھسی۔ جݙݨ دیاں اڄڑ کے ولیاں۔ بس ہکو جملہ مصائب دا، زیادہ توں زیادہ 4 منٹ دی حاضری، غاصب نہ بݨاں۔ جݙݨ دیاں اڄڑ کے ولیاں، ہݨ سارے مکاݨے شامل ہوئے، کیونکہ میں سارا مضمون چھوڑ ݙتے، ہک لفظ تے ہک ویݨ۔ عزادار سمجھ کے ہائے کرائے۔ اگر عزادار دا ذہن حاضر ہویا تے جگر اچوں ہائے نکلسی، میݙے حصے دی مجلس مکمل ہو ویسی۔ جݙݨ دیاں مرشد زادہ اڄڑ کے ولیاں، ہر بی بی چھاں تے ٻہہ کے رووے آ، اصغر دی ماں دھپ تے ٻہہ کے رووے۔ سیداں، مولا دا ذاکراں، زوارویاں، جتھاں ہی پڑھاں ادب پڑھداں، ادب پڑھدا رہساں، ادب نال پڑھݨ دا عادی ہاں۔ بے شک کوئی رووے نہ رووے اوندی مرضی، مگر ادب دے دائرے توں ٻاہر نہیں ونڄݨا۔ ہک منزل بلند کرو تے میں قریب نال ہک ویݨ پڑھاں۔ ہر بی بی چھاں تے ٻہہ کے رووے ہا۔ ختم ہے میرے حصے دی مجلس۔ اصغر دی ماں دھپ تے ٻہہ کے۔ اے پہلے عزادار توں گھن کے او آخری عزادار دی بھرا مجمع ہے۔ میں سیداں، بندہ جتنا غریب ہووے، او منت نہیں کریندا۔ اے میں ہتھ ٻدھی کھڑاں۔ مولا میݙی نیت توں واقف ہن، اپݨی مجلس واسطے نہیں۔ آغاز مجلس ہے، مولا دے منظور نظر مداح خوان بانی ہن۔ عبادت واسطے ایں جملے تے، ایں لفظ تے میں ساریاں توں ہائے منگداں، تاکہ تہاݙی وی جھولی خالی نہ ونڄے تے میݙی وی نہ ونڄے۔ جناب مختار حرمل دا سر گھن کے مدینے پہنچے۔ گھوڑے دی گردن دے نال سر ٻدھا ہویا ہا۔ کیڑھا بندہ ہے جیڑھا آہدے ذکر اچ آواں تے رووݨ نہیں آندا؟ مختار رسی کھولی، سر زمین تے آ ڈھٹا۔ ہݨ سارے ہائے کرائے، سجاد دی نظر پئی تے خون ودھ پئے۔ مختار آہدے، مولا ایکوں ڄاݨدے ہو؟ سجاد رت رو کے آہدے، ہیں چاچا، بھراواں دے قاتل کوئی بھلدے؟ واہ واہ، ڳالھ اوندے نال جیڑھا ذاکر نہیں، جیڑھا ذکر سݨݨ ہے۔ مصائب اس توں وݙے نہیں ہوندے، نوکر ہاں۔ ہک واری سارے ہائے کرو چا، کیا پتہ پاسے نال سجاد ہوندے۔ چاچا بھراواں دے ختم، قاتل وی کوئی بھلدے؟ اے مختار ہتھ جوڑے، اس توں زیادہ جلدی میں نہیں کر سکدا۔ آہدے، مولا، اصغر دے قاتل دا سر وی گھن آیاں، سفر وی کر آیاں، مولا تہاݙے کولوں کجھ منگݨ آیاں۔ خون ودھ پئے۔ کیا منگدے ہو؟ اے بیبیاں دے حصے دا لفظ ہے۔ آہدے، مولا منگدا ایہو ہاں، پتہ نہیں سجاد کتنا رنے ہوسن۔ آہدے، مولا منگدا ایہو ہاں، ہݨ ماء کوں آکھو دھپ چھوڑے چھاں تے آوے۔ تہاݙی ہائے نکلی، سجاد رووݨ لڳ ڳئے۔ آہدے، مولا میں آکھے ماء کوں آکھو دھپ چھوڑے، تساں رووݨ کیوں لڳ ڳئے ہو؟ خون رو کے آہدن، تاں رناں، اوکوں کیویں آکھاں دھپ چھوڑ، جیندا بچیا ہی کجھ نہیں۔ بھلا ہووے، شامل ہو ونڄی، میں اتھائیں ویݨ پڑھاں۔ بس امام ویڑھے آئے، سارے لفظ میں چھوڑ ݙتے۔ امام ویڑھے آئے، علی دی دھی دی نظر پئی، سجاد دی رت ودھی نظر آئی۔ کیوں ودا رونا ہے؟ اماں چاچا مختار آیا کھڑا ہے، ادب وچ کھڑا پڑھدا، چاچا مختار آیا کھڑا ہے، حرمل دا سر چائی کھڑا ہے، منگدا ایہو ہے میری ماں دھپ چھوڑے، چھاں تے آوے۔ بی بی آہدی ہے، سجاد ونڄ ماں کوں آکھ۔ امام آہدن، میں کلہا نہیں ونڄݨ چاہندا۔ اماں میں چاہناں تساں نال ڄلو۔ بس اڳوں سجاد ٹر پئے، پچھوں علی دیاں دھیاں۔ میں ہک دعا منگداں، سارے ہائے کرائے، تہاݙی ہائے ہی آمین ہوسی۔ منگی کرو دعا، شالا کوئی ماں جوان پتر کوں روندا نہ ݙیکھے۔ تے رووݨ والا سجاد ہووے، تے رووے وی رت۔ ایویں امام سامݨے آ کے کھڑے، نظر پئی ہے میݙی سیݨ دی جو سجاد دی رت ودھی ہوئی ہے۔ رنی ہے میݙی سیݨ، بی بی آہدی ہے، رت جو رونا ہے، کوئی نویں شام ہے، میں حاضر ہاں۔ سید آہدے، اماں شام نہیں، چاچا مختار آیا کھڑا ہے۔ اماں، ہرمل دا سر چائی کھڑا ہے، منگدا ایہو ہے، تساں دھپ چھوڑو، چھاں تے آوو۔ جیندے ہتھ آزاد ہن، سر تے رکھی، چھاں دا ناں آیا، بی بی رو پئی ہے۔ سجاد ݙیکھ کے آہدی ہے، ہک شرط تے دھپ توں ہو اٹھدی ہاں ٻچڑا، ہو بھاویں زخم ہن وچ، زخماں دے ماتمی ماتم کرایا۔ اماں کیڑھی شرط؟ رو کے آہدی ہے، توں رت اکھیاں دی بند چا کر، میں ونڄ ٻاہندی۔ آخری ویݨ، نوکراں، نوکراں، خیرات مل ڳئی ہے۔ ہزار واری آکھاں؟ رو کے آہدی ہے، ہک شرط تے دھپ توں ہو اٹھدی ہاں ٻچڑا، ہو بھاویں زخم ہن وچ، زخماں دے توں رت اکھیاں دی بند چا کر، ہو میں ونڄ ٻاہندی ہاں چھاں تے۔ آخری ویݨ، ہتھ آزاد نی تے سر تے رکھی، امام دی رت ودھ پئی ہے۔ ماں دو ݙیکھ کے آہدے، کیویں نہ روواں، ݙٹھی ماں ٹردی او بازاراں وچ وو، او میݙیاں اکھیاں رنگ بدلائے، ݙٹھا ݙاج لٹیندا۔ معزز سامعین۔